Bismillahirrahmanirrahim. Elhamdülillahi Rabbil alemin. Vessalatu vesselamu ala seyyidina Muhammedin ve ala alihi ve ashabihi ecmain. Allahümme erinel hakka hakkan verzuqna ittiba'ahu ve erinel batila batilen verzuqna ictinabahu. اللهم اجعلنا من الذين يستمعون القول فيتبعون أحسنه يا رب العالمين. أخي فضيلة تحصيل علم حقيقتا تمامي لوكبو قد تعالى جما خستيا أم حميني كان اشترى بيش فقط هنا كي نبزك جي بيش. وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. القرآن عظيم الشان قلتيا قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. ما مسيوانا أويقو علم دزانين وأويقو علم زانين ما وقع بنا أويقو علم زانين درجة وانا بقلك مصدر جوايقو علم زانين حتى قد تعالى عز وجل وقت إرادة بدي زانين بملائكة تفضيل آدم للسروانا بعلمي وتعالى بكرة عالم وبيجا السؤال ملائكة كرم أو علم زاني وتعالى بملائكة دازاني وبا شرفاء آدم جاوز ذتري بربو جوا عالم ترى. پیغمبر عليه الصلاة والسلام تشويق أصحابيا كل سر جهادي لحربات تبوك ده أصحابيا تمام طاقة والجهاد والصرف كرن لحربي ده وشون كسنما وتعالى عتاب لوانا كر فلولا نفر من كل فرقة منهم طائفة يتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم. وكما جهر فرقة الطائفة جوانا نسك نجبوي علم بخوين كما حميد ولا جهادي برا فرقة جوانا نجوا جهادي برا علم بخوين دانا تقنا وقتيبو أبي جهادي بقران انزارا وابكن تعليم وابكن مكي جيتي زانين قو فضيلة عن بقالك يا جهاد وغزو مصطلح حتى فتالع عتاب كل سر أصحابيا لسر شونا غزو جبو خاطر تحصيل علم. بيجا أجر إنسانك بخازي فضيلك موظن جم خد تعالى وبخازي درجة عالي جم خد تعالى عز وجل بلا بإخلاص بخبتي بنشر علم نشر علم نوك طاعة عبادته طاعة عبادات منفعتها خاصة في شخصية عابد فيها أو شكرا جاكش خدتك وعبادتك جبو نعمت نخاش خدي قزنج بكل أو منفعتها شخصية فقد حقيقة علما ونشر علما وتعليم علما أو نفعاونا عامة جبو تمام أمتي جبو إحياء ديني إسلامي. مثلا أنفاظ بكن بارسك كان جم سلطان شخورة تشتكي حاجتك خوشة تخوازي يدي ديجك وزير سلطان إصلاح مملكتك مملكة عدلين فسادية مملكة لين درجة وكذا لا والله يجا إيه عابدك درجة وينا وكذا احتياجك خوش خدت تخوازي من أما أقول نشر علم التعليم عندك أو إصلاح دين إسلامي دك فسادية جهالة جناب دين إسلامي دليني درجة وينا قالك عالية. في زمان أم الإنسان يقول مخالج كدمي جامي كتشكل كل علم نشر علم بكن معاونة علم بكن وقت يقول عندنا ما دام بلا جامي نبنجي عرض تمام جامي أجمرة متى پیغمبر علیه السلام تمام عرضه جامعه الكدرة بخازن كانوا دمشق وقت يقول النبي جامعه يقول هذا شيء من معطل. إنسانك فقيه كي بكي عالم جرى شترك وده جامعة شكي چونكي معلومة أو فقيه وبو عالم هاي مثلا نشر علم بكي لقلك مملكة إحياء الدين بكي ومثلا جامعة جوي شكي وهر تشتي شكي وشيخ مظن قلت يا دبراغو علم وعلماء ليها بن لويدري خطرة وتهلكة لويدري لينا چه دبراغو علم وعلماء جيهاتنا هلاني خطرة وتهلكة لويدري. Vêca ji wilo yaxî timamê cehda xwe û se'ya xwe serf bikin ji bo neşira ilm. Min di kitêbeke fetawa de dîtiya, eger yekî zengîn bê cem alimekî bibêje Beytullah, Ka'be, xera bûya, muhtacî bal tamîrê ve ya û ilm jî ke li cem me hindik a û ez zengîn im, mal nî zêde li cem me heye, ez di tamîra Beytullahê de serf bikim baş e yan ez li muaweneta ilm de serf bikim vî malê hene xêra wî zêde ye? Bere bêje serf bike di muaweneta ilm de. Çima? Çimkî Beytullah tewafa wê na, hec şeş riknê wê hene, riknik ji erkanê hecê tewafa beytê ye. Demek bi tamîra beytê îhya a riknikî ji erkanê hecê hate kirin ku tewaf e. Ema hecê ga ilm a, erkanê îslamê pênc in. Limêja. Rojiya, heca, zekata, kelîma şehadetê ye. Ev pênc riknê îslamê ne. Vê de were ser hecê. Hec ke şeş riknê wê hene, riknik jî ê wê na tawafa beytê ye. Vê ca bi ilm her pênc riknê îslamê hey dibin û her şeş riknê hecê jî ke hey dibin. Çimkî ev qe riknê îslamê, ev erkanê hecê ku ne gora telîmata ilm bê, Betal e. Ilm, îbadet û adet bi ilm je ferq dibê. Wextê ew îbadetê ne tibqa ilm bê, ewna ne îbadet tê hisêbê betal e. Êna xwe îslamiyet di timamê xwe de muhtacê bal ilm ve ye. Heta li carekê çûme hecê alimekî ji ê Iraqê ji min re got got ma ilm li Tirkiyê heye? Min got ma Ma miletê Tirkî misilman e go a bi gune xwe ilm jî ke ye. Çimî çi devera go misilman lê hebin mecbûr in xwe bi elmê ne dînê xwe ew elma ne dînê we jî ke ilmê we ji xwe ilm ew e. Vêca Xwe Teala Eze we Celle adetê wî ne wilo ye.